Bonsoir et bienvenue dans une nouvelle séance. C'est dans le livre Mes apprentissages en français, 6e année. On va faire quelques activités d'évaluation qui a pour objectif savoir identifier et utiliser le complément d'objet direct et le complément d'objet indirect. نعرفوا le complément d'objet direct et indirect نحدوه في la phrase فينا هو ونعرفوا نستعملوه يعني نضطوه dans d'autres phrases. Bien sûr, la deuxième objectif il y a savoir faire l'expansion d'une phrase minimale et réduction d'une phrase étendue. نعرفوا نمددوا واحد الجملة اللي هي مختصرة ونعرفوا نختصروا واحد الجملة اللي تكون شوية طويلة وفيها beaucoup d'expressions. Commençons par la première phrase. Faites les activités d'évaluation. Maintenant, dans ces phrases, souligne le complément d'objet direct et entoure le complément d'objet indirect. غادي نسطروا على le complément d'objet direct وندوروا على le complément d'objet indirect. Indique leur nature وغنقولوا شنو هي الطبيعة ديالهم. هذا الكومبليمون هذا شنو هو؟ واش هو il s'agit d'un groupe nominal infinitif يعني verbal infinitif ou là un nom propre. Nom propre comme par exemple Malika ou bien Saïd, etc. Ou bien un pronom. Très bien. La première phrase que nous avons, il lui parle. La phrase très courte, une phrase minimale. عندنا فيها ثلاثة الكلمات. La première اللي هي un sujet. هنا un pronom ونقولوا من بعد شنو هو هذا. Un verbe. فينا هو le complément. Le complément كيكون قلنا groupe nominal, verbe, à l'infinitif, ou bien nom propre, ou bien un pronom. هنا عندنا lui راه هو le pronom. هذا البرونون هذا راه هو عوضنا واحد ليكسبرسيون واحد المجموعه د الكلمات اخرين ولا شي كلمه ولا اتسيتيرا. الا رديناه الطبيعه ديالو غنقولوا il parle à quelqu'un. Alors elle parle à qui? Elle parle à Khalid. Elle parle à بشرى. Bien. Alors elle parle à qui? فاش كنطرحوا السؤال à qui راه الجواب اللي كيكون عندنا هو complément d'objet indirect. Très bien. Alors غندوروا على lui اللي هي complément d'objet indirect وغنكتبوا la nature ديالها. La nature ديالها قلنا c'est un pronom. Il lui parle. غندوروا على lui اللي هي complément d'objet indirect ونكتبوا هنايا un pronom. La nature ديالو راه un pronom. Bien. La deuxième phrase que nous avons fait un voyage. نطرحوا عليها السؤال. نشوفوا شنو هو السؤال اللي نطرحوه ويعطينا هذه الجملة هذه تكون هي الجواب. نقولوا nous avons fait quoi? Nous avons fait un voyage. Alors un voyage هي le complément d'objet. وبويسك السؤال ديالنا طرحناه بكوا alors le complément d'objet راه هنايا un complément d'objet direct. Très bien. Nous avons fait un voyage. Nous avons fait quoi? Nous avons fait un voyage. Alors un voyage il y a le complément d'objet direct. وقلنا السؤال نطلب منه هو souligne quelle est sa nature. La nature ديال هاد l'expression هذه اللي هي complément d'objet direct شنو هو؟ عندنا هنايا déterminant plus un nom. Alors il s'agit tout simplement d'un groupe nominal. La troisième phrase, les touristes reprennent la visite. نطرحوا السؤال نشوفوا شنو هو السؤال اللي نطرحوه وتكون هذه الجملة هي الجواب ديالو. Les touristes reprennent quoi? Ils reprennent la visite. Et la visite هي le complément d'objet direct. علاش؟ لأن السؤال طرحناه بكوا. La visite هي le complément d'objet indirect. Complément d'objet plutôt direct. Très bien. Pourquoi? Quoi? Il y a
Le jawab ديالها un complément d'objet direct. Alors, quelle est sa nature? Sa nature a un déterminant plus non. Alors, c'est un groupe nominal. La quatrième phrase, cet enfant adore nager. Cet enfant adore quoi? Il adore nager. Nager, ouais, le complément d'objet direct. Nager, un complément d'objet direct. Quelle est sa nature? Nager, c'est quoi? C'est un nom ou bien un verbe. إلا شفنا غير هذيك في الآخر يمكن نقولوا c'est un verbe. Verbe à l'infinitif. Alors on va écrire ici infinitif. La dernière phrase, j'ai voyagé avec Hamza. On pose la question. J'ai voyagé avec qui? Avec qui? Alors le jawab ديالها كيكون complément d'objet indirect. J'ai voyagé avec Hamza. Hamza, le complément d'objet indirect. Sa nature, c'est un nom propre. Le deuxième exercice, là, réduit ces phrases. C'est-à-dire, مطلوب منا نديرو la réduction d'une phrase. يعني نختصروا واحد الجملة. جملة فيها شوية ديال لي زيكسبرسيون زايدين واللي ممكن نستغناو عليهم. Hier, j'ai voyagé en train. نشوفوا في هذه الجملة شنو هو اللي يمكن نحذفوا ونغارديو سولومون لو ميساج اسونسيال. عندنا hier اللي هي انديكاتور temporel. غنحيدوها. En train. J'ai voyagé en train. هادي لو كومبليمون سيركونستانسيال دو مانيير غنحيدوها حتى هي وغادي يبقى لينا جي فواياجي. J'ai voyagé. Maintenant, la phrase est réduite. Nous avons gardé rien que le message essentiel. كلمات الأساسية. Le message الأساسي في هذه الجملة. Les chevaux galopent sur un grand terrain. الخيول تركض في ميدان فسيح. Sur un grand terrain. Sur un grand terrain, c'est un complément circonstanciel de lieu. واش يمكن نحيدو؟ Oui, possible. ونقولوا فقط les chevaux galopent. الخيول تركض. Les chevaux galopent. وفهمنا بأن الخيول راها كتجري. Très bien. L'exercice 3 عندنا العكس. Des phrases minimales. جمل مختصرة ونحاولوا نزيدوها شي شويه ديال لي زيكسبرسيون. نحاولوا نغنيوها شويه تكون شويه فيها معلومات كثار ودي زيكسبرسيون كثار. عندنا لي توريست اريف. الوغ اللي كنزيدو نورمالمون هو ممكن نزيدو دي زادجيكتيف ممكن نزيدو دي كومبليمون. الوغ يمكن نزيدو دي زادجيكتيف لهاد لو نو هذا. يمكن نزيدو انديكاتور تومبوريل c'est-à-dire un complément circonstanciel de temps ويمكن نزيدو un complément circonstanciel de lieu ou bien de manière. Très bien. Alors, les touristes arrivent à l'auberge. Il a dit يكفي. Ça suffit. Un complément circonstanciel de lieu. يمكن نزيدوها un indicateur temporel. Par exemple, les touristes arrivent à l'auberge à 7 heures du soir. L'avion atterrit. طائرة حطت. نزيدوها واحد نقولوا مثلا l'avion atterrit où؟ Normalement à l'aéroport. عادة الطيارة كتحط في l'aéroport. يمكن نزيدوها un indicateur de temps. عندنا هذا le verbe هذا par exemple في le présent de l'indicatif. غادي نزيدوها واحد l'indicateur de temps qui rapporte على le présent.
اللي كيدل على البريزون. نقولوا par exemple en ce moment. نقولوا مثلا aujourd'hui. Très bien. Aujourd'hui, l'avion atterrit à l'aéroport. زدنا هنا indicateur de temps وزدنا هنايا un complément circonstanciel de lieu. هاد لي زيكزيرسيس اللي باقيين 4 و 5 نحاولوا نثبتوا شي شويه هاد المسائل اللي عرفنا على لو كومبليمون وعلى لا ريدكسيون ليكسبانسيون دون فراز. الاولى عندنا complète ces phrases par un complément circonstanciel, plutôt un complément d'objet direct ou un complément d'objet indirect de ton choix. عندنا 3 د لي فراز، يعني وحده فيهم غيكون فيها ان كومبليمون دوبجي ديريكت ولا انديريكت، وجوج يكونوا بحال بحال. راه ممكن نديرو كاع واحد الجمله وحده اللي نجمعوا فيها ان كومبليمون دوبجي ديريكت و ان كومبليمون دوبجي انديريكت. اون فا فواغ. مي نردوا البال من الاول نقراو دوك الجمل بثلاثه بهم، حيت ممكن شي وحده فيهم ما تقبلناش لو كومبليمون دوبجي انديريكت، فوالا، اولا ما تقبلناش لو كومبليمون دوبجي ديريكت. يكون عندنا تمرين بحال هذا نقراوهم كاملين ونعرفوا في الاول فين هي اللي غنكتبوا فيها كومبليمون دوبجي ديريكت، فين هي اللي غنكتبوا فيها كومبليمون دوبجي انديريكت. بالنسبه لا بروميير فراز، لو غيد اللي هو المرشد السياحي انونس اعلن ايوا اش كوا ولمن اكي. تري بيان. الوغ ما يمكنش نقولوا المرشد السياحي علن للسياح. لو غيد انونس او توريست، غيبقى الكلام ناقص ما كامل شيء، ماشي جمله مفيده. تري بيان. سو ني با اون فراز كوريكت، يعني هنا مازال خاصنا نزيدو شي شويه. الانونس او توريست كوا، سي بيان. هنا ممكن يكون عندنا فقط كومبليمون دوبجي ديريكت، مي كومبليمون دوبجي انديريكت بوحدو ما يمكنش. il prend quoi؟ ها هنا il prend quoi؟ ما يمكنش هنا نكتبو ان كومبليمون دوبجي انديريكت، هنا ما يمكنش. اذا هنا خصو يكون ضروري عندنا كومبليمون دوبجي ديريكت. elle aime quoi؟ حتى هنا ما يمكنش نكتبو كومبليمون دوبجي انديريكت. اذا هنا مفروض علينا يكون هنا عندنا في 3 وجوج، الجمله 3 وجوج مفروض علينا يكون عندنا فيهم كومبليمون دوبجي ديريكت. اذا هنايا اللي خصنا نشوفو كيفاش نحطو واحد الكومبليمون دوبجي انديريكت. بيان. Le guide annonce aux touristes la fin de l'escale. l'escale هو واحد اللحظة ديال الاستراحة كيديروها لي توريست ولا لي غوندونور ملي كيكونوا في شي جولة ولا في شي خرجة ولا في شي حاجة في المدينة، في الجبل، في الغابة، فين ما كانوا في شي صحراء. الوغ ان سيغتان طون كيجلسوا الارض باش يستراحوا شوية، ياكلوا شوية. الوغ سا سابيل ليسكال. تري بيان. الوغ لو غيد انونس او توريست، هذا كومبليمون دوبجي indirect. La fin de l'escale, complément objet direct. إذا هذه الجملة راه ضروري مفروض علينا باش يكون فيها جوج ديال لي كومبليمون، كومبليمون دوبجي ديريكت et indirect. Il prend dans le jardin. Il prend quoi؟ هذيك prend باش ما نشوفوش غير عند نيفنا، هاد برون هادي راه ما كتعنيش حمل او لا اخذ، نو حاجه اخرى. الوغ il prend dans le jardin، il prend un déjeuner. Il prend son déjeuner dans le jardin, ou bien il prend son petit déjeuner dans le jardin.
Elle prend son petit déjeuner dans le jardin. Donc, on a son petit déjeuner, il y a complément d'objet direct. La dernière phrase, elle aime. Elle aime quoi? هنا ممكن نكتبوا بزاف ديال المسائل. يمكن نكتبوا ان كومبليمون ولكن اللي هو خصها تكون كومبليمون دوبجي ديريكت. مي يمكننا ننوعوا نديروا ان كومبليمون دوبجي ديريكت اللي تكون لا ناتور ديالو ان جروب نومينال اللي يمكن تكون لا ناتور ديالو ان فيرب اللي يمكن تكون لا ناتور ديالو ان نون بروبر. Très bien. غنبقاو اون غولاسيون مع لو تيم ديال لي فواياج غنحاولوا نكتبوا شي حاجه اخرى شي حاجه في هاد لو سونس هذا. Alors, elle aime voyager seule. درنا واحد الكومبليمون دوبجي ديريكت اللي لا ناتور ديالو هي فيرب. يمكن نقولوا elle aime faire des randonnées. يمكن نقولوا elle aime visiter les anciennes médines. كيعجبو هاد السيد هذا يمشي يتسارى ويزور المدينة القديمة. Très bien. هاد ليكزيرسيس كله هو هاد الجمل بثلاثة راه هي لا بارتي من ليكزيرسيس 4. Très bien. Alors هنا عاد وصلنا لبي. اش غنشوفو في بي هي écrit 3 phrases dans lesquelles tu utiliseras les éléments suivants comme complément objet direct ou complément objet indirect. عندنا واحد 3 الكلمات وغنستعملوهم في 3 ديال لي فراز يعني كل وحده في فراز. عندنا كوثر voyager musée. كوثر بيان سور اسم ديال مؤنث فواياجي هي ولات معروفه كان خصها كاع تكون معروفه بشحال هادي. ميزي هو المتحف. Très bien. Alors pour Kautsar, on peut dire j'invite Kautsar à visiter ma ville. عرضت على كوثر باش تزور المدينه ديالي. وهنايا غتكون كوثر ان كومبليمون اوبجي دوبجي ديريكت. يمكن نقولوا كاع بجمله اخرى وتكون كوثر هي كومبليمون دوبجي انديريكت. نقولوا باغ اكزومبل جي بارطاجي مي فوتو افيك كوثر. دابا عندنا هنا فواياجي وهاد فواياجي استعملناها بزاف ديال المرات في هاد لي زيكزيرسيس اللي شفنا دابا وكانت كلها فيهم ان فواياج باغ اكزومبل فوالا وحتى في دروس اخرين وكانت كتكون في لا بليبار هاد لو فيرب هذا كيكون كومبليمون دوبجي ديريكت. واش ماشي ممكن يكون لو فيرب ان كومبليمون دوبجي انديريكت؟ ممكن حيت كيبان لي راه كاع لي فراز اللي استعملنا في هاد الدروس هذا واللي فاتوا ان لو فيرب كيكون كومبليمون دوبجي ديريكت. غنعطيو دابا واحد الجمله اللي غيكون فيها هاد فواياجي هذا ويجينا كومبليمون دوبجي انديريكت. Elle se prépare à voyager à Asila. راها كتستعد باش تمشي تسافر لأصيلة. الوغ فواياجي هنايا قبل منه لا بريبوزيسيون ا بينو وبين لو فيرب لا بريبوزيسيون ا الوغ هو راه هنايا كومبليمون دوبجي انديريكت. عندنا لو موزي اللي هو المتحف. ممكن نستعملوه كومبليمون دوبجي ديريكت ولا انديريكت اللي بغينا. كومبليمون d'objet direct ممكن نقولوا مثلا le roi inaugure le musée d'art contemporain. ممكن نوقفوا كاع عند le musée نقولوا le roi inaugure le musée نديرو بوين. ممكن نقولوا مثلا le groupe de touristes entre au musée. وغيكون عندنا complément d'objet indirect.
Alors, هنا كتبناهم بجوج. Le groupe de touristes entre au musée. Le roi inaugure le musée. Cinquième question. Écris une phrase minimale et une phrase enrichie. غنكتبوا جوج لي phrases. واحدة فيهم تكون مختصرة minimale réduite وواحدة تكون enrichie يكون فيها شوية ديال les expressions شوية ديال المعلومات زايدين. C'est très bien. Pour la phrase minimale, on va se contenter d'un sujet, verbe et complément. Alors ça se trouve à sujet, verbe, complément. Tariq pour le sujet, a raté le verbe, le train ou le complément. Tariq a raté le train. يعني طريق وصل لاكار معطل حتى كان التران ديجا مشى. Malheureusement. Et pour la phrase enrichie, on va dire pendant ces derniers mois, خلال هاد الأشهر الأخرى, le nombre de visiteurs de l'hôtel a baissé. العدد ديال الزوار ديال l'hôtel نقص parce qu'il y a le Covid. Oui, protégeons-nous du Covid. حاولوا ما أمكن تلتزموا بالاحتياطات من هاد كوفيد. Alors, voilà. Et comme ça, nous arrivons à la fin de cette leçon, cette séance. اجتهدوا مزيان. Et à bientôt.